جو درس اهو آ، هڪ ٻئي سان محبت ڪيو، انسان سان محبت ڪيو، پيار ڪيو، ڀائيچارو. سائينء جو والد صاحب به ائين ئي مان کي خبران پئي هون ته باقاعدي بغير مطلب جي بغير لالچ جي شاديون ڪرائيندو هو، دربار ۾ گهرائي ڪري ۽ انهن کي ڪو زال پنهنجي اهو جيڪو ماڻهو وٺي ويندو هو. اها وڏي ڳالهه آ. آء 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 هي کلي ٿو نه هان ٺري ٿو. اسان جي جهولي آ رب توکي حياتي ڏيندو بس خوش هوندي باغو بهار هوندي ۽ سائين ڏاڍو مطلب ته لاسٽ ٽائيم جيڪو مونکي فون آئي ان وقت مان دبئي ۾ هيم. ته مان هتي نه اچي سگهيم. هاڻي به مون کي ٽي چار ڏينهن ٿيا آهن. سچي ڳالهه ٻڌايانو ٿو، هي وڊيو به ڀرجي ٿي، ڪيمرا به. توهان ايڏا سٺا آهو، ايڏا سٺا آهو جو مان چوان ٿو هي پاڪستان انڊيا پاڻ ۾ گڏ ڀائيچارو آهي، هڪ ٻئي سان محبت آهي، هڪ ٻئي سان جيڪو آهي مان ائين چوندو آهيان هڪ ٻئي جي مدد ڪيو، هڪ ٻئي جي ڪم اچو. مان جڏهن دبئي ۾ ويندو آهيان نه اهي سڀ ديوان مون کي جيڪي محبت ڏيندا آهن منهنجون وڊيو يوٽيوب تي پيون اٿو ايڏو پيار ڏيندا آهن يقين ڪيو مان ڄڻ ڪو پنهنجي هاڻي هن وقت فيمليء ۾ بيٺو آهيان. توهان جا لک ٿورا سائين مان وڏو خوش نصيب آهيان توهان جو ديدار ڪيو يڪو مان سائينء جي مان چيم ملان ملان اڄ مليو آن اڄ خواهش پوري ٿي وئي آ. ٻيو ڇا کپي؟ هو چوندا آهن نه ته منهن ڏيکار ته موٽي وڃون، ديدار ڪراء بس اسان هليا وڃون، اسان ديدار ڪياسين. جي شهزادا! واه سائين واه. واه جي ها اڇا ها گامون به آ گامون به آ. ها بابا. هيڏي هيڏي هيڏو آواز ٿي اچي گامون به آ هيڏو آواز اچي ٿي. ها سائين سائين. سائين سائين. خوش آهيو. توهان چئو پيا ڪي شادي ڪري پنهنجي زال وٺي ويندا آهن مطلب شادي ڪرڻ کان پوء ڇا زال به هتي ئي ڇڏي وڃن. نه سائين زال ته نه ڇڏي وڃن تان ته وٺي ٿا وڃو هاڻي اسان جي لاء به ته ڳوليو نه ڀلا. سائين يقين ڪيو دبئي ۾ هڪڙي ڇوڪريء کي مان ائين ڏٺم واهه جي سهڻي هئي ويهين رپئي جي نوٽ تي نمبر لکي ڪري هيئن اڇليومانس اڇليو جو ته مان ته هن به ڇوڪريء ائين 20 رپيا کنيا. کڻي ڪري ان وري وري پڪوڙا وتا ويهين جا. هاڻي پڪوڙن وارو فون ڪري ٿو ته منهنجا پڪوڙا جان ڪيئن لڳئي. ته توهان پنهنجو پاڻ کي ڏسو ڪي توهان کان سٺا ان کي هو پڪوڙا لڳن پيا. ها سائين وڏي ڳالهه آ محبت ته آهي مان. هن يار کي چيم، هي سائين ٻه سگريٽ گڏ پيئي پيو. مان چيومانس سائين ٻه سگريٽ ڇو ٿا پيئو؟ چي مان هڪڙو پنهنجو ٿو پيئان، هڪڙو دوست جو ٿو پيئان. مان چيومانس ته اڇا. ٻئي ڏينهن تي سائين وري هڪڙو سگريٽ پيئي پيو. مان چيومانس سائين ڪلهه توهان ٻه سگريٽ پيا پيئو، اڄ هڪ ٿا پيئو. چي يار مان ڇڏي ڏنو آ دوست جو ٿو پيئان. واه واه هي ايڏا پيارا پيارا ماڻهو. واه. سائين ڏيو حال احوال توهان ڏاڍا پيارا ٿا لڳو ان سونهن جو راز ڇا آهي. هاء هاء. توهان کي زال به توهان جي تعريف نه ڪئي هوندي مان توهان جي ڪيان ٿو. واه واه. ها سائين هميشه توهان خبر اٿو هيس ڪيڏا ماڻهو ويٺا آهن. الله کلو کلو هروڀرو به کلو سمجهه هروڀرو به کلو ۽ اسان جون جيڪي ڇوڪريون هونديون ۽ اسان بابا کلو هروڀرو کل نه اچيو به کلو امير کي غصو ايندو نه ته چونداسين بابا ان جو بلڊ پريشر وڌي ويو آهي. ۽ غريب جو هڪ جيڪڏهن غريب کي بلڊ پريشر ٿئي نه چوندا ته يار ڄٽ جو دماغ خراب ٿيو آ. اي وا هيڏا هي مرد ويٺا آهن هيڏا مايون ويٺيون آهن. ماين جي وري هڪڙي عادت مون کي ڳالهه انهن جي نه وڻندي آ سمجهه ۾ نه ايندي آ. جنهن مهل وار ڇڏائينديون نه ڪنو منهن ڪنديون اي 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 ڦڻي ڏينديون نه اي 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 هتان پڪڙي ڪنو منهن ڪنديون. اڙي بابا هي ڇا آهي نه ته ماڻهو آرام ڪري. کڻي پٽيس کڻي. گامون ڀيا هيترو توهان کي هيترو انوڀو اٿو مايون گهڻيون اٿو. ها يقين ڪيو هن حال ۾ مون کان وڌيڪ ٻيو ڪو سهڻو ئي ڪونهي ڪو. واه واه. ۽ هي ته ٿي ويون مايون وري هيڏانهن هي دوست جيڪي مرد حضرات آهن انهن کي وري انهن جي به عادت اٿئي ڪن ۾ جنهن مهل خارس ٿيندي ني اهو به ڪنو منهن ڪندئي ڄڻ ڪو جيت گهري ويو اٿن. اهڙا ماڻهو بابا. اسان دبئي ويم جهاز ۾ ويم ايڏيون سهڻيون سهڻيون مايون ڪا لنڊن پئي وڃي ڪا پئرس ٿي وڃي ڪا آمريڪا ٿي وڃي ڪا انڊيا ٿي وڃي ۽ اسان جون ڄٽيون مايون ڳوٺ واريون ڏهرڪي تان اينديون نه بس ۾ ڏهه دفعا اڙي لعنتي اهڙو ڇا کاڌو ٿي ۽ هو اهڙيون مايون ۽ اسان جا ڇا آهي اهڙيون بابا وڏي ڳالهه اها آهي. مان توهان کي نٿو چوان. نه نه مان کي چئي به نٿا سگهو ته. وڏي ڳالهه. سائينء مون کي چيو، چيائين سائين ڳالهه ته ٻڌ، هوٽل ڪاٿي آ، هوٽل مانيء وارو؟ مان چيومانس سائين جاٿي رش هجي اتي هليا وڃجو. ان وقت قدرتي وري ڪو ڪورٽ ۾ ماڻهو ويٺا اتي جو رش هي اتي اندر هليو ويو ڪورٽ ۾ ڪورٽ ۾ جو اندر ويو ته اتي جج ويٺو اهو چئي پيو آرڊر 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 سائين چيو ته هڪ دال ٻه چپاتيون. هاء هاء هي سائين هيرا هيرا کلي واه واه. هاء هاء هي جيڪو کلو ته. جي شرارا! هي سائين وڏا بابا خوش نصيب هو ديدار ٿين امان ڇا ٿيو آ. سائين سائين ماشاءالله اڳڙو ۽ سوير وارو ڪاڏيو هيڏي ته اچ ته هيڏا هڪڙو تون اچ هيڏا تا سچ ٻڌايو ڪير چوندو مهنگائي آ. ڪير چوندو آهي مهنگائي. جنهن مهل گهر ۾ گردو نه اندر پهريون پيٽ ويندو پاڻ پوء ايندو. هاڻ هنڌ تي سمهيو پيو هنڌ ۾ سمهيو پيو رلي وجهي ڪري چادر مڇر آيس ڀون ڀون. هن چادر لاٿي. مڇر چيس، ابا تون؟ اهڙو ماڻهو بابا ڏي حال احوال طبيعت ڪيئن آ؟ ٺيڪ آ. تون ڇو ڄائين؟ جيئن توهان ڄايا آهيو. نه تون ڄائين. منهنجو ته ٺيڪ آ، تو جو ڇا حال آ؟ ڳالهه ته ٻڌ، باقي آهيون پيء پٽ ٻنهي جو مٿو هڪ جهڙو آ. مان چيو ته شادي کان پوء حال ٿيو آ، توسان ڪيئن ٿيو آ؟ شاديء کان، شاديء جي ڳالهه ٿو ڪري، سيلون تي ويو، چين ٿا وار ننڍا ڪر، ان ننڍا ڪيا، چيائين سائين اڃا ننڍا ڪر، چيائين ننڍا ته ڪيا آهن، چيائين اڃا ننڍا ڪر، چيائين ڇو؟ چيائين ايترا ننڍا ڪر جيئن زال جو هٿ منهنجي وارن ۾ نه پوي. هل سائين توهان کي سالگرهه جون مبارڪون. مهرباني thank you. توهان جي سالگرهه هئي ڇا؟ هئي هئي ٿي وئي ها. توهان هتان جا آهيو يا ٻاهران آيا آهيو؟ ميرپور جا. اڇا جي سر. سائين مهرباني قرب. ٻيو ڪو ڪم ڪار هجيو ته اسان کي نه ٻڌائجو. سائين ماش هاء هاء هي کلي ٿي نه روح خوش ٿو ٿئي هاء هاء. گرو ماتا سائين گرو ماتا سائين آهي بابا هي وڏا آهن هي اسان جا اسان هنن جي جتيء ۾ پير نٿا پائي سگهون هن هنن جهڙا وري اسان ٿي به نٿا سگهون سچي ڳالهه اها اٿو هنن کان دعائون وٺو هنن جا ديدار ڪيو تان صبح جو ڇڙو هنن جو ڇڙو تصوير ڏسي ڪري ائين ٻاهر نڪري ويندو نه سڀ مشڪل آسان ٿيو، سڄا ڪم توهان جا آسان ٿيو. اهي ماڻهو. هوڏي هن کي چوان ٿو، اڳوڙي هن کي بوٽ پاتل هو، هاڻي نٿس بوٽ پاتل هو. مان چيو يار واهه جو بوٽ ٿي، ڏهرڪيء کان ورتي يا گهوٽڪيء مان ورتي؟ چي نه نه هي مان مسجد مان چورائي آيو آهيان. اي سائين واهه. سائين جا برادر به ويٺا آهن بابا توهان کي به نمستي بابا هائي هائي خوش هوندؤ هي سڀ ويٺا آهو اهڙا اهڙا مان ان بهاني هنن سهڻن ماڻهن جو ديدار ته ٿي ويو مان وڏو خوش نصيب آهيان هي سڀ ويٺا آهو هي بابا هنن ته جيتري دير ويٺا آهو نه پيا هجو پيرن ۾ پيا هجو پيا هجو هي اهي ماڻهو ها سائين. بابا ڏي حال احوال. يار ڳالهه ٻڌ. ها با. مان اليڪشن ۾ اٿانء ٿو. تون؟ ها هاڻي مهرباني ڪري سڀني هنن ڇوڪرين کي مردن کي چئي ڇڏ ته سڀ وونٽ مان کي ڏين. اها تنهنجي ڳالهه صحيح آ. ها. پر تنهنجو انتخابي نشان ڇا آهي؟ منهنجو انتخابي نشان سڀني کي خبر آ ڪتو. معنيٰ ڪتي کي وونٽ ڏني معنيٰ مان کي ڏني. ڪتو ۽ مان ڳالهه ساڳي آ. اهو ته نظري ٿو توهان ۾ فرق ئي ناهي. ها. هاڻي وونٽ اسان ڪتي کي ڏيون توکي ڏيون؟ بابا اندر ويندي سامهون ائين بيلٽ باڪس هوندو ان ۾ تصويران ڇاپيل هونديون ان کي ٺپو هڻي ڪري ائين ساڌي ڪتو هجي نه اتي ان کي ٺپو هڻندي مان کٽي ويندو. ٺپو ڪتي کي هڻان کٽي تون ويندين. ها ته ڪتو منهنجو آ نه ڪتو منهنجو نشان آ نه جيئن تون ڪتو آ نه ائين ڪتو منهنجو نشان آ. ڪتو ڀلا ڦوٽو ڪيئن اٿس وات پٽيون ويٺو آ بند اٿس. هاڻي ڇو بيستو بيستو ٿو ڪري پادر پادر ٿو ڪري اڙي ڪتو ته ڦوٽو ڇاپيل آ نه ان ۾ هڻجي اڇو ڪلر اٿس ڪهڙو به اٿس تون ان کي ٺپو هڻجي ڳالهه ختم. نه ڪتو نشان ڇو رکي ڀاء ٿي جا ڪتو. وڏو ڪو لعنتي ران يار. هڪ ڳالهه ته ٻڌ باداميون کائڻ سان ڇا ٿيندو آ؟ عقل وڌندو آ. باداميون ڄٽ ختم ٿي وينديون نه. تون توکي خبر ناهي هي وڏو جان آ سائين. هاڻي ڪتي کي وونٽ ڏيون. ها. اسيمبلي ۾ ڪتو ويندو تون ويندين. اڙي ته مان ويندم نه ته منهنجو نشان آ ته مان ويندم ني. ڇو تنگ ٿو ڪرين سمجهين ڇو نٿو. ڄٽ آ ڇا؟ مان ڪٽندم ني. ته پوء ڪتي گهڻو اسيمبلي ۾ تون ويندين پوء ڪتو وڃي نه. اڙي ته ڪتو مان وان ني. ڪتو تون آن. ها. ڀونڪ. اڙي اهو نه آ نشان منهنجو آ. بابا ڳالهه ٻڌ مون کي تون ووٽ نه ڏي مان هارايو جان ڇڏ وڃ وڃ. مان کي هڪڙو فرشتو آيو هيڏي لسٽ کڻي آيو ان لسٽ ۾ پهريون پهريون نالو منهنجو چي مان عزرائيل آن تنهنجو ساهه ڪڍڻ آيو آن لسٽ ۾ پهريون نالو تنهنجو آ. مان چيو سائين هاڻي توهان آيا آهيو ته صحيح آ بلاچڪ ساهه ڪڍو پر 5 منٽ ويهو ڪو چانهه پاڻي ته پيئو. هن کي جيئن جو ويهاريم ان کي مان شربت پياريم شربت ۾ جيڪو آ ننڊ جي گوري وجهي ڪري ڏنيمانس هو سمهي رهيو. مان مٿان نالو ڊرائي ڪري ويهون نمبر پنهنجو نالو لکي ڇڏيو. هي جيئن جو اٿيو، اٿيو ته چي يار تون ماڻهو ڀلو آن منهنجي خدمت ڪئي ٿي، توسان رعايت اها وا، لسٽ ۾ پهريون نالو تون جو نه، هاڻي مٿيان کان نه هيٺان کان شروع ٿو ڪيان. بابا امتياز ڀاء، ها ڏيس سائين کي آهي ٿي. گامو. اهو اسٽيٽ بينڪ ها. او ٺوڙهو. يار ڳالهه ٻڌ. هي پلاٽ ٿي نه هي. ها. ان جو نقشو ڏسين گهر بر ٺاهي. ادا ڳالهه ٻڌ پلاٽ ته خالي آ تون اڪيلو رهندين يا وٿ فيملي سان رهندين. هاڻي نقشو ڏسين ٿو نه. ها. ٻه ڪمرا آهن هتي. ها. هتي ورانڊو. ها. هتي ڪچن. ها. هتي ليٽرين. ها. هتي وري نيڪر. صحيح آ وڏو ڳالهه آهي يار ڳالهه ٻڌ اسان جو جيڪو آ دوست آ نه سمجهي اهو گذاري ويو يار. اڙي ڇا ٿيو. ها بس ادا بس گذاري ويو تون پڇا ڪر نه ته مون کان اهو موهه ڪيئن. اڙي مئو ڪيئن يار؟ ها بس ادا ائين ٽپيو پيو وڃي موٽر سائيڪل تي جيئن جو روڊ ڪراس ڪئي. اڙي ٽرالو لڳو هوندس. نه ني روڊ ڪراس ڪري ويو. مئو ڪيئن؟ مئو ائين ته بابا جيئن روڊ ڪراس ڪيائين نه سامهون ائين دل چيس ته چئي پيو ٿو ڪريلا وٺان. جيئن جو ڪريلا وٺي اچي پيو ني. اڙي ٽريڪٽر لڳو ڇس. نه نه ڪريلا وٺي گهر آيو. توکي خبر نه پوندي آ بابا ان ڳالهه ٻڌ ها. مئو ڪيئن؟ مئو ته ٻڌايانء ٿو نه ٻڌايانء ٿو نه تڪڙ ڇو ٿي. بابا جيئن جو اندر گهر ويو هن چيو ته دل چئي پيو ته مان شنان ڪيان جيئن جو ائين بٽڻ هيٺ ڪئين. اتي ڪرنٽ لڳس. نه يار اندر بٽڻ هيٺ ڪئين بتي ٻاري اندر هليو ويو. تڙ ڪري جيئن جو موٽي آيو پکو هلائي. بس پکي هلائڻ کان پوء ساهه نڪري ويس. نه نه پکو هلائي پگهر سڪائين. لعنتي ري مئو ڪيئن؟ بابا مئو ايئن اها ڳالهه جيڪي مان ٻڌايائين ٿو نه اهو فيس بڪ تي سال سال کان پوء رمائينڊ ڪرائيندا آهن اها ڳالهه ياد آئي باقي مئو ناهي سمجهي دلجاء ڪر ها امتياز خان. جهڙو ڪنو پاڻ تهڙي ڪني ڳالهه ڪئي. ها امتياز خان. ته هاڻي تنهنجو منهن ڪهڙو آ مٿو ڪهڙو آ سيمپل هڪ جهڙو آ جاڏي ڪاڏي. ها جي واه. ها کرل ٽي وي. گانو جيو جيو تاڙيو تاڙيو. ههڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريان ههڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريان توکان مان گهريان اميدون ڏسڻ لئه توکان مان گهريان مرادون وڃڻ لئه ههڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريان ههڙا ڏينهن منهنجا مولا توکان مان گهريان توکان مان گهريان صدقو. اي باد صبا اي باد صبا مين. نالو ڇا آهي؟ ۽ سائينء جي شادي ٿي نه، جيئن جو ڪنوار اندر ويٺي ته هنن چيو ته ڪنڊي ته ڏي نه، ٻاهران ڪنڊي ڏئي هليو ويو. واه سائين واه. سائين وڏي ڳالهه آ. اڇا وڏي ڳالهه ٻڌايان هن جي شادي ٿي گامون جي. جي. ته جيئن شادي ٿي ڊڪندي ڊڪندي پيء وٽ ويو. جي. بابا بابا. جي. منهنجي گهر واري چئي ٿي هني مون تي وڃان مان کي به چئي ٿي گڏ هل. اڇا. ها توهان سان ائين ٿيو نه؟ نه سائين مون سان نه ٿيو آ. ڪيئن ٿيو؟ توهان سان توهان جو بس سائين بس ۾ ويٺو. ها. همراهه چيس يار دري ڪي سامني بيٺي هو پليز هوا ڪو تو آني the. ڪيا بات هي. اس ني ايسي هوا ڇوڙي مين ني بس هي ڇوڙي. اچھا اچھا. ها ڊاڪٽر ڏي سائين ڊاڪٽر ڏي آيو چئي ڊاڪٽر صاحب ڇا ٿيو آ ڪهڙو يار تان هڪڙي سٺي لائين کو غلط لائين ۾ وڃو ٿا ايڏا وڏا ڪاميڊين آهيو. سائين مان غلط نه ڳالهايو. نه نه غلط نه. مان ته مان ريشمي رومال ۾ ڌڪ هنيو آ. سائين ويو ڊاڪٽر ڏي، ڊاڪٽر ڏي اچي چئي ڊاڪٽر صاحب واش روم ۾ وڃان ٿو ته رنگ ٽونيون وڄن ٿيون، ائين گهمان ٿو ته مس ڪاليون ٿيون وڄن. واه واه. مهرباني ڪيو اندر جنهن مهل ويهان ٿو ته ائين معنيٰ نيٽ ورڪ سڄو خراب آ. ڇا ڪيان؟ ڊاڪٽر وري دوا ڏنه چئي تون هيء کاء انشاء الله سڀاڻي تنهنجي سم ئي بند ٿي ويندي. اڇا توهان منهنجي ڳالهه ٿا ڪرو پنهنجي ڳالهه ٿا ڪرو اوڪي توهان هڪڙي شاعري ته چئو ڪجهه جي شعر وير ڪجهه ايندو توهان کي. اٺ ماما گوگڙون سائي لڪڙ پٽي ڏي هي ٿانو پيا ٿي اهي ته چٽي ڏي. ڪهڙا هي ٿانو. اڇا وڏيون ۾. انهن جي شاعري جون ته الاهي ڪتابان لکيون هونديون. ها سائين گهڻيون ڪتابان. سائين مان وڏو پڙهيو آهيان هتو کان وٺي او هوسي تائين پڙهيو آهيان. ها ها تان. ها هوس تائين نه ويا هو ڇا هيڏي جيستائين هي سهڻا سهڻا ڇوڪرا بيٺا آهن. سائين هيڏا سهڻا سهڻا سائين تان کي تان جي تان کي لک آفرين آ هيئن اٿيا بيٺا هو بنا پيٽرول جي. بنا ڊيزل جي، بنا سي اين جي تي پوء به بيٺا هو هلو ٿا. اها وڏي ڳالهه آ. هي ڏس ته سهي نه. هاء هاء ڪيڏا سهڻا. هي جيڪي به سهڻي صورت آ نه ان صورت سان پيار ڪيو. هي صورت آ نه ان سان پيار ڪيو محبت ڪيو. بس اهو ئي اسان جو درس آ. بس مان چوندو آهيان جيڪو محبت ۾ مزو آ نه اهو نفرت ۾ مزو نه اٿو. ها. Okay okay on last line musicians. هن بدصورت سان محبت ڏي محبت وٺ محبت ۾ مزو آهي محبت ڏي محبت وٺ محبت ۾ مزو آهي اهو ئي آهي دنيا ۾ سچو سودو رکيو ڇاهي نه رهندين تون نه رهندس مان نه رهندو ڪجهه به مون سان نه رهندين تون نه رهندس مان پورهيو ڇا لئه. وڏي مهرباني. هڪ دفعو زوردار تاڙيون آيو گامون ڀيا جو سواگت سمان. جي جي شرارا مهربانيون مهربانيون. بهت بڙهيا. واو. ها هٽو سب هٽ جائو. هلو. اسان جي گامون پيء کي پرم پوڄني سائين جن آشيرواد سروپ ٻه شبد ۽ دربار تير جي طرفون سروپا به ڀيٽ ڪندا پرم پوڄني سائين جن. بس بس صحيح. هلو. پياري سنگت سڀني سان جئي سدارام. خوشيء جهڙي ڪوئي خوراڪ نه هوندي آهي ۽ جاٿي اهڙا دلبر انسان خوشيون ورهائڻ وارا، کلائڻ وارا اهڙيون هستيون هونديون آهن، انهن سان ضرور انهي ملڪ ۾ به خوشحالي ٿيندي، خوشحالي ٿيندي، ضرور پاڪستان ۾ خوشحالي ٿيندي. پهريون اها دعا گهرون ٿا پيا. هندستان کان پاڪستان هر سال ايندا آهيون، جٿو وٺي ايندا آهيون پنهنجي مرشدن جي اسٿان تي هتون جي عوام سان ملڻ. هي صرف پلگرميج يعني تيرٿ ياترا ڪانهي، پنهنجي مهذبي مرڪزن تي وڃڻ جي ياترا ڪانهي. شھداڻي درٻار جي ياترا سڀني جي لاء دعا گهرڻ جي، ڀائپي وڌائڻ جي، شڪ شبها ختم ڪري انسانيت جڳائڻ جي ياترا آهي. شھداڻي درٻار جو موٽو ئي آهي، اسان جو مقصد ئي آهي ڪي انسانيت جي خدمت ئي پرماتما جي بندگي.